سلام لكم أهوية وهاتي مفكرنا جز مفكرت جز حواتين حتين سلام نعختكم يخون كبران تخاتاتلتي مهرجز زي مهرجز تسمي مدبنا قنقع جز من النتنان بهلنان سجانان حزو نخيط أف إلون نبز مس ولدون خم حلالف سرح زلو مدب تي في بممهر إياسو كحساي إن تساناده وترو بساعة زي بورك أو تي بي اس نبغاتكم من محلالف نختكاتاتلونا بخبرنا عدم كبران تخاتاتلتي مهرو جئز أبز حلفو بزعبا توساكا قس زولو رينا نيرنا لو مدما متأيك عن فيدالات زولينا قس رينا توساكا قسوون كابرانا نتي قسي ناب حتو خنقيرون دحر دلينا كما يغيرنا نغيرو زولينا لما عنتي خنري انت خونا جن متأيقان فيدالات زولينا خنري لما عنتي متأيقان فيدالات متأيقان قالات زولو دحر خنري يومينا نساتهم حزقن متأيقان فيدالات زولو كلتا فيدالات يوم زلو مالتي ناب حتو زخونا عنقص نزرخبنا يو عنقص نحلافي ويون نتنبيت عنقص كمي غيرنا اينا ناب حتو نقيرو زبلينا لما عندي كنري تخاتاتلوني متأيقان فيدالات زبهالو كلتا يوم نساتهم كا نون هون زوليو نو فيدال هو فيدال زولو زياتهم نحادا عنقص ناب حتو يغيرو مالتي زوم كلتا فيدالات زياتهم هنا لما عندي كنري فلما جن اب تجرينيا اب صحاحفانا كنريو زغبانا نجر الله ملكت حتو نتقاملو زحز زلو معصيد زمسل ملكت حتوي قداموت صحافتي سواسو تجرينيا جن زحز نتقاملو زلنا تمرته ጥያቄ ወይ ከአትምርተ ሕቶ ናሃተና خمزه ይኮነ ናሃተና ግን ሰለስተ ነጥቢ ከምዝኾነ ይገልጹ ንኣብነት ደብተራ ማቴዎስ ሓጎስ ዝተባሃሉ በ1951 ዓመተ ምህረት ሰዋስው ትግርኛ ክብሉ ኣብ ሰመይዎ መጽሐፎም ናሃተና እቲ ትክክለኛ ሕቶ ምልክት ሰለስተ ነጥቢ ከምዝነበረ እዮም ዝገልጹ نابنت كمزي أبز سليدا تريو وزلهم دحاندو وعيلكا نمبال كمزي يوم صحف زنورنبر دحاندو وعيلكا نمبال ازي حتو ملكت اي تقامون زنبرو قدم زولو صحفاتون بسلسته نطبي نتمرتا حتو خطقمو نريئينا ازي نمنتايو منتان كنفلطوي مخنياتو اتوم ابتسواسو تغرينيا صحافو ليق انتايم زولو فلتانة تبلنا يو أربعة نتبونا لنا ثلاثة نتبي انت اتنايو انت تتقامنا لو صبوغ يزو الحساب يوزل لهم ازوين محبار زاكليو نابتي جئز كن كايد كلنا جن هو نو زولو فيدالات نعاي ناقص عمود اتا فيدال بممسع ناب حتو يغيروا ايهم نساتهم نرأيهم نابنت انا آئمركو يبل أنا فليت مالتي فليت أديه نموال تعزبل أنا عائمر كنو حنت في دلتي نبحثو يغيروا له مالتي نحنا عائمرنا نحنا فليتنا نبل نحنا فليتنا دينا نموال نحنا عائمرنا نبل أنت عائمرك نسخا فليتك ديخا نموال أنت عائمرك نبل أنتمو أئمركمو نسخاتكم فليتكم نبل ناو حتو هنقيرو نسخاتكم فليتكم دو نمبال أنتمو أئمركمو نبل مالتي أئمركمو نبل نسخاتكم فليتكم ديخم مالتي نسخي فليتكي نمبال أنتي أئمركي نبل نسخي فليتكي ناو حتو نمغيار أنتي أئمركي نبلا فليتك دو مالتي نسخاتكم فليتكن نمبال أنتن أئمركن نبل نساتكم فليت كندو نمبال أنتن عايمركننو نبل مالت عايمركننو نبل فليت كندو نبل مالتي وقتو عايمرا نسو فليت مالتي فليت دو نمبال نو إنا نوس خام وداتا
أئمرنو فليطدو مالتي وأتوم أئمرو ساتم فليطوم مالتي فليطوم دون مبال وأتوم أئمرونو نبل مالتي يأتي أئمرت نسا فلتات مال نسا يأتي أئمرت نسا فلتات مالتي فليط أدون مبال يأتي أئمرتنو نبل وأتون أئمرا نساتم فليطان مالتي فليطان دون مبال وأتون أئمرانو نبل حزي تملكتو نو طرح زبلو فيدلات أب قدميت بموساخ نتعنقص نتملو حساب نابحتو خنقيرو نخلينا نو طرح يكونن هو ونكمو أنا أئمركه أنا فليطدو نحنا أئمرناه نحنا فليطنادو أنت أئمركه سخا فليطكادو እንዳለ በ10 ቅጽል ይخلي ስለዚህ ኑን ሁን ዝብሉ ፊደላት እዚአቶም እንታዮም መጠይቃን ፊደላት እዮም ማለት ናብነት አፍቀረ ንብል ፈተወ ማለት ትፈትዋዶ ንመባል ታፈቅራኑ ንብል ወይካ ታፈቅራሁ አንተ ታፈቅራሁ ታፍቅራዶ ትፈትዋዶ ማለት ኣብ ትግርኛውን ሓንቲ ፊደል ያዶ ያትብል ስለዚህ ከምዚአቶም ዝመሰሉ አይመር ከኒኑ ፈሊጥ ካንዶ ማለት አይመር ከኒኑ ፈሊጥ ካንዶ ናብነት ክልተ ህዋትን ክልተ ሰባት እንደሃርሃልዮም ዮሴፍ አይመር ኮኑ ዮሴፍ ፈሊጥ ካየዶ ዝ ውእቱ አርኬ እዚ አርኬ እዩ ፈሊጥ ካየዶ ማለት እዚ ጥራሕ እንተ ይኮነ ናብ ትንቢት ክንከይድ ከለናውን ተአምር ትብሎ ትፈልጥ ኢኻ ማለት እዩ تفلت دو نمبال تأمرنو إنا نولا مالت تفلت دو ويكا تأمره نولا تفلت دو مالتي تأمري ندحري لنايا تفلت إخي مالتي تفلت دو نمبال دما تأمرينو تفلت دو مالتي سلازي كومزي نابلنا تنبيتون مالتي حالا في طرح زي كونا نتنبيتون نابحتو كنكيرو نخيلينا كومو بتمساسالي نسخا ديخا نمبال أنتنو أركول يوسف نسخا ديخا عرك يوسف مالتي أنتنو ممهر جئز نسخاريخا ممهر جئز مالتي أنتنو زت أوعي كني نسخاريخا زت أوعي خاني أنتمونو ممهران نسخاتكم ممهران ديخم نسخاتكم ديخم ممهران كمالتي سلازي نوز بالفيدل هو بالفيدل أمود أتان داوسخنا نخلهم ناب حطوهن كيروم نخيلينا مالتي سلازي كالق قصون نمس سباها زبل أمسجنا مالتي أنا سبايكونو أنا أمسجينو أنتمو سبايكمونو سخاتكم أمسجينكم دو تمهاري تمرتي أصنيعهم نمبال أردئتي أصنوء تمهرتا يبل تمهاري تمرتي أصنيعهم مالتي تمهاري تمرتي أصنيعهم دو نمبالجن أردئتي أصنوء تمهرتا يسخون مالتي أصنوء تمهرتا تمرتي أصني عمدو مالتي سلازي كلاتهم كمزياتهم زمسلو نغارات نون دا وسخنا هون دا وسخنا بقدميت ناب حتو خنقيروم نخيلينا مالتي نايجز ناب حتو نمغيار بطعم تزغلله نغاري مسايلو مسا مالتي مسيدو نمبال نو ويكا هو يخاتوسخ مسانو مسايكا نولو مسيخا مالتي مسيخا دو نمبال مسايكنو نو طرحنا نوس ويكا هو مسايكا هو نبل مالتي سلازي ازوم فيدلات زياتهم زرخبنا يو عنقص زوم فيدلات زياتهم اموداتا اندحر قميطنالو ناب حتو قيرنا يلنا مالتي يمص نابندت تميت وؤتو يمص اندحرلنا نسو كمصيو مالتي نسو خمص ديو نمبال ግን وؤتو يمصهنو نبل وؤتو هورا نسو خد مالت كيددو نمبال وؤتو هورانو نسو نابغزو خيددو وؤتو هورانو حببيتو نسو نابغزو خيددو مالتي سلازي كومزي ناغبرنا نون هون زولو فيدلات ناوسخنا ناب حتو خنقيرو نخيلينا مالت امبار ازي كابلنا اغره منغدنا سلستيوم نغرات حزنا يمكن كيدينا نحاده عنقص ወይ ከዓ نحاده ግሲ በአወንታ በአሉታ በሕቶ ክንሪዮይና ማለት ንኣብነት መጻ ዝብል ግሲ ኣሎ መጻ አወንታይ ንኣብነት ኣነ መጺኤ ክብል ኣነ መጻእኩ ይብል ናብ ኣሉታ ክቅይሮ እንድሕር ኮይነ እንታይ ዝውስኽ ኢ ዝውስኽ እዚ ኣብዚ ተስተውዕሉ ላይ ዝደልታ እዩ ክልተ ፊደላት
ኢ ዝብል ፊደል እውን ንሓደ አንቀጽ ብድሕሪቱ ተቐሚጡ ናብ ኣሉታ ይቕይሮ ኑ ዝብል ፊደል ድማ ነታ ኣወንታ ዝነበረ ብቅድሚቱ ብምቕማጥ ናብ ሕቶ ይቕይሮ ነታ ኣሉታ ዝነበረ እውን ኑ እንድሕር ገይርናሉ ናብ ሕቶ ይቕይሮ ስለዚ እዚኣቶም ብዓሰርቱ መራሕያን ገይርና ንርአዮም ክልቲኦም ፊደላት እቲ ሓደ ነታ አንቀጽ ናብ ኣሉታ ክቕይሮ ከሎ እቲ ሓደ ፊደል ድማ ብቅድሚት ኮይኑ ነታ አንቀጽ ናብ ሕቶ ይቕይሮ ማለት እዩ ንኣብነት ብዓሰርቲኦም መራሕያን በቶም ክንድስም ተባሂሎም ዝፍለጡ ንርአዮ ኣነ መጻኢኩ እዚ እንታይ እዩ ኣወንታ እዩ መጺአ እዩ ኣነ ኣይመጻኹን ንምባል ኣነ ኢመጻኢኩ ኣሉታ ኮይኑ ማለት እዩ ናብ ሕቶ ንምቕያር መጺአ ዶ ንምባል ኣነ መጻኢኩኑ ንብል ማለት እዩ ንህነ መጻኢና ኣይመጻናን ክንብል ንህነ ኢመጻኢና ንብል ኣይመጻና ንምባል ኢ ወሲኽና ብቅድሚቱ ኑ እንድሕር ወሲኽናሉ ድማ ንህነ መጻኢናኑ እንድሕር ድማ መጺና ዶ ማለት እዩ አንተ መጻኢካ መጺኻ ናብ ኣሉታ ክቕይሮ አንተ ኢመጻኢካ ኣይመጻኻን ንስኻ መጺኻ ዶ ንምባል አንተ መጻኢከኑ ኢለ ኑ ዝብል ፊደል ብምውሳኽ ናብ ሕቶ ይቕይር አንትሙ መጻኢክሙ ንስኻትኩም መጺኹም ማለት እዩ ናብ ኣሉታ ክቕይሮ ኢ ክውስኽ አንትሙ ኢመጻኢክሙ ንስኻትኩም ኣይመጻኹምን ናብ ሕቶ ክቕይሮ እንድሕር ኮይና አንትሙ መጻኢክሙኑ ንስኻትኩም መጺኹም ዶ ማለት እዩ አንቲ መጻኢኪ ንስኺ መጺኺ ማለት እዩ ናብ ኣሉታ ክቕይሮ ከለኹ አንቲ ኢመጻኢኪ ናብ ሕቶ ክቕይሮ አንቲ መጻኢኪኑ ንስኺ መጺኺ ዶ ማለት እዩ አንትን መጻኢክን ንስኻትክን መጺኽን ኣይመጻኽን ንምባል አንትን ኢመጻኢክን መጺኽን ዶ ንምባል ከዓ አንትን መጻኢክንኑ ንብል ማለት እዩ ውእቱ መጻ ንሱ መጺ ማለት እዩ ናብ ኣሉታ ንምቕያር ኢመጻ ናብ ሕቶ ንምቕያር ድማ መጻኑ ማለት እዩ መጺኢ ዶ ማለት እዩ ውእቶም መጹ መጺኦም ኣይመጹን ንምባል ውእቶም ይመጹ መጺኦም ዶ ንምባል ውእቶም መጹኑ ንብል ይእቲ መጻት መጺኣ ኣይመጻትን ኢልና ናብ ኣሉታ ንምቕያር ይእቲ ይመጻት መጺኣ ዶ ንምባል ድማ ይእቲ መጻትኑ ንብል ማለት ውእቶን መጻ መጺአን ኣይመጻን ውእቶን ይመጻ መጺኦም ዶ ንምባል ድማ ውእቶን መጻኑ ውእቶን መጻኑ ንብል ማለት እዚ ጥራሕ እንታይ ኮነ ግን ነታ ኣሉታ እውን ናብ ሕቶ ክንቀይሮ እንድሕር ደሊና ናብ ኑ ኢና ንውስኽ ወይ ከዓ ሁ ኢና ንውስኽ ንኣብነት ውእቱ ይመጻ ኢልና ናብ ኣሉታ ምስ ቀይርናዮ ኣይመጻን ዶ ንምባል ይመጻኑ ኢና ንብል ዮሴፍ ይመጻኑ እስከይ እዜ ዮሴፍ ይመጻኑ እስከይ እዜ ዮሴፍ እስካብ ሕዚ ኣይመጻን ዶ ማለት እዩ ውእቱ በልዓ ንብል ንሱ በሊዑ ማለት እዩ ኣይበልዕን ንምባል ውእቱ ይበልዓ ንብል ኣይበልዕን ዶ ንምባል እውን ኑ ወይ ከዓ ሁ ኢና ንውስኽ ውእቱ ይበልዓኑ ንሱ ኣይበልዕን ዶ ማለት እዩ ስለዚ ነቲ ኢልና ኣሉታ ዝገበርናዮ ናይ ኣሉታ ሕቶ ክነምፅእ እንድሕር ኮይንና እውን ኑ ወይ ከዓ ሁ ዝብሉ ፊደላት ኢና ንጥቀም ማለት እዩ እዚ ብሃላፊ ኢና ርኢናዮ ብትንቢት እውን ከምኡ አንተ ትመጽእ ንስኻ ክትመጽእ ኢኻ ማለት እዩ ናብ ኣሉታ ክንቀይሮ ከለና አንተ ኢትመጽእ ንስኻ ኣይትመጽእን ንስኻ ትመጽእ ዲኻ ንማለውን አንተ ትመጽእኑ አንተ ተሃውርኑ ትኸይድ ዲኻ አንተ ትበልዕኑ ትበልዕ ዲኻ ኣነ እበልዕኑ ክበልዕ ድየ ማለት ከምዚ እናገበርና ክንሪኦም ንኽእል ኢና ለማዓንቲ ዝረኣናዮም እንታይ እዮም ኑን ሁን ዝብሉ ፊደላት ንዓናቕጽ ናብ ሕቶ ከም ዝቕይርዎም መጠይቃን ፊደላት ዝብሉ ኢና ርኢና ናይ ለማዓንቲ መደበይ ነዚ ይመስል ነይሩ ስለ ዝተኸታተልኩምኒ ኣመና የመስግነኩም ጥቀ እሴባሃክሙ